تاتواج، بلوطة في الأذن، باتري، ماناش في كونسير روك. بيانو، فيولون، لوك ملائكي لكن ماناش في كونسير كلاسيك. لوك الثمانينات، جيتار باس، ماناش في كونسير فانك. عود ودربوكة وأصوات عربية، أما ماناش في حفل موسيقى عربية. احنا في حفلة المتوسط، حفلة السلام، لقاء بين زوز عمالقة، أنطونيو مايلو الإيطالي والمغربي ملك العود سعيد الشرايبي. في كلمتين، هذا اللقاء فني بين ضفتي المتوسط. احنا في الدار البيضاء، العاصمة الاقتصادية للمغرب، في قلب واحدة من أجمل المدن المغاربية. لهنا تحضيرات شادة بعضها في شارع الأمم المتحدة، في انتظار حفل فني منتظر بمناسبة الاحتفالات بعيد العرش المغربي. لهنا كل شيء يوحي اللي الناس قدام امتحان صعيب. مزج موسيقى ضفتي المتوسط، والمايسترو نتاع الحفل هو الإيطالي أنطونيو مايلو، الفنان اللي واعي اليوم بصعوبة الفكرة. المشروع هو لقاء ما بين زوز فنانين كبار، والمغرب ممثلة في العملاق وسلطان العود في العالم سعيد الشرايبي. هذا معلم بأتم معنى الكلمة. نحاول نطور الموسيقى التراثية، هي التراثية موجودة، ولكن أنا نبدع في الموسيقى التراثية، يعني في المود ديال التراث وفي الريتم ديال التراث بإبداعات جديدة، فما تقدرش تقول عليها تراثية 100%. Et c'est l'objectif de créer une sonorité qui soit quelque chose que c'est pas italienne, que c'est pas tunisienne, que c'est pas, c'est de l'air du Méditerranée et du monde. Mais il y a aussi un autre objectif, c'est un objectif social, un objectif de capacité de convivence, un objectif d'être à côté des amis qui l'ont un moment difficile. الفكرة هي دمج الآلات الشرقية العربية مع الآلات الغربية في رحلة تهزنا مدة ساعتين للجو الساحر. لهنا الموسيقيين يخدموا على التعديل، كل شيء صعيب لأنه الحفلة في الهواء الطلق في الشارع، مع تنوع الآلات واختلافها، لكن مع موسيقيين محترفين كل شيء ولي سهل. موسيقيين تقابلوا أكثر من مرة مع بعضهم في إطار مشاريع فنية من نوع هذا قبل في العالم. Maestro Maiello, كما يقول هو, c'est son deuxième pays, son deuxième cœur, c'est la Tunisie. Il a travaillé beaucoup avec des musiciens tunisiens, tels que Hichem Badrani, tels que Lotfi Soua, qui est entre parenthèses présent au niveau du spectacle de Casablanca. Et il aime la Tunisie, il aime les musiciens tunisiens. Et j'espère qu'on va faire ce spectacle avec d'autres noms tunisiens. Et la volonté, c'est que ce spectacle soit fait en Tunisie, mais aussi qu'il soit itinérant, ou yimchi à toute l'Europe, parce que le projet c'est de partir من الحضرة التونسية, من التراث التونسي, le faire avec une fusion avec la musique italienne et tourner toute l'Europe pour faire connaître la culture tunisienne, l'art culinaire tunisien, le tourisme tunisien et surtout, ce qui nous manque à Tunis, c'est de communiquer sur le label Tunisie. موعد الحفلة قرب، الجمهور بدا يتوق الصحة من كل الأعمار. لهنا التقاليد إنه أغلب الحفلات اللي تتعمل تكون مجانية. يوصل الفنان المغربي سعيد الشرايبي، راجل عنده سمعة كبيرة لهنا، في الصفوف الأولى يستقبلوا أصحابه كبار الشخصيات قبل ما يبدأ الحفل. أنطونيو مايلو من مدة وهو يدور العالم، بالعرض هذا خدم مع برشا فنانين موسيقيين. إذا اليوم كان مع سعيد الشرايبي فإنه في تونس تعرف مع منير الطرودي في ارتجالات وأعمال مشتركة، معاهم رفيق الدرب نتاعو لطفي سوا عازف الإيقاع اللي ما يفارقوش في كل أعماله. هي هذه المجهودات يعني تدخل في اطار السياسه العامه ديال الحمد لله ديال المغرب، هو انه يعني احنا جزء من هذا لو بورتور ميديتيرانيان، ولهذا يعني حاولنا بهذه الطريقه هذه باش يعني نعطيو لهذه السياسه واحد القالب فني ثقافي على الساحه. ولهذا يعني مع المايسترو أنطونيو حاولنا باش نجمعوا بعض الفنانين من جميع هذه الدول. ساعتين مع الموسيقى بصوت جاكلين ماريا فيري، مع عزف رائع للفيولون من عند جوليا،
dois dire que le Maroc, je l'avais choisi parce que ça, c'est pas un projet qu'on a fait dans un mois. C'est un projet que nous, on a travaillé un an sur le territoire pour le faire. Donc c'est un projet très articulé, très difficile, parce que c'était un territoire dans lequel moi je connaissais personne. Donc je dois choisir, je dois avoir la possibilité de la connaissance. Et pour moi, la Tunisie à l'époque, parce que ça fait un an que je suis installé, disons, un petit peu au Maroc, la Tunisie, c'était un pays très tranquille, c'était un pays très... Et je venais de la Tunisie quand je suis arrivé ici. Mais aujourd'hui, la Tunisie, elle a eu des problèmes. Et donc nous sommes là dans la construction d'un projet, qu'il soit pour la Tunisie, avec la Tunisie, pour donner ma présence sur le territoire, pas seulement quand tout ça marche bien et je vais manger le couscous au poisson avec les amis, mais je serai là n'importe dans quel moment, je suis avec mes amis tunisiens, n'importe dans quel moment, n'importe même demain. مع جمال الأصوات المغربية غاية الخديري، حسين اللطفاوي، أصوات تندمج مع صوت العود اللي زينت ساحة الأمم المتحدة في دار البيضاء. هذه الفكرة يعني لقيتها مليحة كثير، لأن كيف قلتي الانفتاح ديال ليزيتاليان مع المغاربة، فهمتيني، منفتحين وكل واحد يبذل مجهود حتى نخلقوا واحد الحاجة ملائمة جدا. هذا هو لو بوت ديال هذا السبيكتاكل ديال اليوم ان شاء الله. سهرية فيها سحر كبير، موسيقى متعوب عليها، هدفها واحد رغم الاختلاف في العرق والدين واللغة والجنس، الموسيقى تنجم تقرب ما بيناتنا. وليلتها المسرح كان صغير برشا قدام كبر المحبة اللي حسيناها موجودة ما بين الموسيقيين والجمهور والموسيقى.